در برنامه گذشته از سراینده نامدار نعیمجانی سیدعلی خواهش کردیم که فرزند خواندش شیردل را به برنامه بیارد و شیردل اینک امروز مهمان ناگفته هاست. من سلامی خود را به عرض همه شما بیننده های عزیز و گرامی قدر میرسانم. برنامه را شروع میکنیم در همکاری با تالار مبل الفم و واقع در شهر دوشنبه کوچه بخارا 3234. شیردل جان سلام. و علیکم السلام. سلام با مخلصان شما، با مخلصان خودم. سپاس. برنامه آسیا پلوس یادتون هست؟ بله. چه خیلی گذشت؟ زور گذشت. چی گفتند؟ شناسا تماشا کردند برنامه رو؟ بله گفتند که زور گذشت برنامه. سردای خوبم خوندم. کی گفت به شما این سخن ها رو؟ این سخن ها رو آچم گفت. آها، تماشا کرده است. آچم. مادر حالا در کجاست؟ مادر حالا در خانه بیبیم در کفترخانه. در کفترخانه ناحیه واسه شهر کلابه. بله. شیردل خوش آمدید به برنامه ناگفته ها. سلامت باشین. بیننده ها میخواهند درباره شما بیشتر بدانند و بیایید از اول سر میکنیم. در کجا تولد شدید، در کجا به وای رسیدید، چگونه زندگی داشتید و چگونه با نعیمجانی سیدعلی شناسایی پیدا کردید؟ مالش. بیایید اول از کودکی ها شروع میکنیم. کودکی شما در کجا گذشت؟ 3 اکتبر 2007 ما به دنیا آمدیم در شهر کلاب. من هم در ماه اکتبر تولد شدم. بله، ما در خانه بیبیم. نامی بیبیتون؟ یادگار بی. بیبی من هم یادگار بی. سلامت باشید. این تصادف رو ببینید. به خدا نامی بیبی من یادگار بی است. خدا بیامرزد. خیلی انسانی نجیب و روشندل بودند و در خانه بیبی به دنیا آمدید شما. بله. خب مادر به فدراسیون روسیه رفت. بله. برای کار کردن و شما رو خوراندن و پوشاندن. ما در خانه بیبی ایستادم. در خانه بیبی. پدر علاهیده زندگی میکند؟ پدر علاهیده زندگی میکنه. آزی باشه شکرانه خدا. خطی پدر خودم نعیمجانی سیدعلی خوشبختم خواهی. درباره شناسایی با نعیمجانی سیدعلی حرف بزنید. چه خیلی شد شناسایی شما؟ ما وقتی ای کلاب آمدم پارمین اومدم. یکم دوری پارمین در کلاب گذراندم. وقتی دیم دور دوشنبه اومدم یکم بود دوشنبه ردم اومدم اینجا مرا غلطاندن ای پارمین. وقتی من خونه مکی میرم اگه پگشت خونه رفتنیم قشلاق رفتنیم که بچه مکی مکتب موسیقی رفتم میگم مرم بر مکتب موسیقیتون. اونجا آزمین تاجیکستان وطن عزیز منه. من میرم منم میگن که تو نمیشه ای کلوبی منم نگرفتند آزمونی تاجیکستان وطن عزیز من. خیلی شدم برام من وقتی اکای نعیمجان استاد ما پدرم حقی استاد بشه پدرم میگه راسته میگه دیدم خیلی وقتی ما یکم بار خوندم سرودی دوسته دارم همیشه اشودران احمد زیره خوندم. بعد خانم برفتم قشلاق. یه هفته شدم که خیلی مرا کفتم پدرمشون خیلی کفتم. زنگ زدن وقت زنگ زدن ما انا مولده هلچه زرگوش ساز کرده سودم. خونه چه برای زرگوش؟ زرگوش داشتی؟ زرگوش داشتم. 15 چند دانه؟ 15 تا. 15 تا. اینقدر زیاد؟ چیکار میکردی زرگوش 15 زرگوش رو؟ اکو با بچه 15 زرگوش خودش یا تا بوده 14 تا بچه قرکی داشت. یک زرگوش 15 تا زرگوش بچه میزاید؟ بابا اینقدر زیاده؟ خیلی خوردنده؟ مزاش قدی هموش بچه. مایدک. چی نقشه داشتید میخواستید زرگوش بچه ها رو کلان کنید؟ ما که راستیگه امید نداشتیم که ما دوشنبه میام. نقشه چی بود؟ با زرگوش پروری میخواستید مشغول شوید؟ نه که با زرگوش پروری نه او یا دوریت که چیه باید هم بکنیم کاره. حالا چی شد تقدیر زرگوش ها؟ تقدیر زرگوش ها ما شکرانه خدا وقت اینجا هم همونجا فروختن کشتن خوردنش دیگه نمیدونم. نه که خوبش در چی شد که ده تا ناری کتا شوانو قچ پدرم زدیم. بهترین دیگر زرگوش نیست؟ نه یازی همه فروختن هم بچه توانیم زرگوش را الچه مرخ کرد. گفتید وقتی که نعیمجانی سیدعلی به شما زنگ زد
лонаи заргӯш месохтед, хонача барои заргӯш. Чӣ шуд баъд? Ман давидам, телефона гирифтам. Мегӯм кия бибима додам телефона, гап задам, гуфтанд ки биёринаш Шердилҷона ба душанбе. Дига ман хурсандима исмиём хонаи заргӯша чапак ҳестам ки ман душанбе мирам. Ва омадам роҳим кардан душанбе, гирифтам падарҷон, якум бор мара барномаи талант дар кӯча ташкил карданд. Ман ами 4-5 суру тайёр мекардам, нав мерафтам дар пеши мухлисо дами оперка мехондам. Мара баҳо медоданд, чихе баъд дар шабакаи интернетӣ фурӯш медодем. вақте ки Наимҷон занг зад, шумо хонача барои заргӯш месохтед, шумо саросима чизу чораро ҷамъ кардеду ба Душанбе омадед? чӣ гирифтед бо худ? Бо худ ҳеҷ нагирифтам. либосҳоро пӯшидед? Шортики футболкаам якта доштам, гирифтам шумо. гарм буд, тобистон буд? Тобистон, август буд. Хеле наиҷа форма доштам. шукронаи худо. шукри худо, ҳазор бор шукри худо. Шердилҷон, падар муқобил набуд вақте ки шумо ба Душанбе хостед биёед? Не, падарам ростига муқобил набуд. Ҳама мара мехост ки ман ба як ҷойра бирасам. ҳеҷ ка намехост ки ман бимонам дар заргӯшпарварӣ, асосан бибиҷонам. биби ёдгор. вақте ман ба Душанбе омам, дар хона шитагӣ будем, хай саҳар буд, чой хӯрда савдам, пӯшоконам пӯшидам, гуфтам мерам Душанбе ака. қати бибим шитагӣ будам, тағам яке айговчаронӣ омад. Гуфт куҷо меравӣ? Гуфтам Душанбе. Гуфт ягон ҷо намеравӣ. Гуфт Наимҷон биёй мол мечаронӣ, алаф медаравӣ. Гуфтам ман меравам. Гуфтам намон, хай мизалм кард ситам кард. Ба бибим гуфт ки ман ами чанд сумер расход мешавад, чизе мешавад, намешавад, ба калаима ман бояд ами одамро бибарам. Гуфт биби ёдгор. раҳмат ба бибиҷонам, аввал худо, тем ба бибим, сеюм ба устод Макай Наимҷон, падарам. падар зан дорад? зан дорад. алоҳида зиндагӣ мекунад? бале. аз он занаш фарзанд дорад? дорад фарзанд. рафту омад робита доред? дорем. хоҳар доред ё додар аз зани дуввуми падар? акуша намедонам, он қадар рафту омади хуб надорад? чӣ надорам. баъд биби шуморо гирифта овард? бале, бибим овард иҷа. ман вақте ба падарам қати вохӯрдем, мерафтем студия, ман ташкилӣ мерафтем, меистодам фикр мекардам, худо мегуфтам ман қати падар мемонда бошам, мерафта бошам, мегуфтам иша намедонам ака. мехости бимонӣ ё биравӣ? мехостам бимонам ака инҷа. вақте моҳи август буд, ба гуфтанд ки то мактаб сар шуда наша, гуфт ки падарам ман дар хонаи худам мемонамш бес. бо ҳамун шалвору? Не, вақте ман омам аввал сразу гирифтанд мара. либосҳо чӣ гуна буданд? пиҷак, туфли, ҳамаша таъмин кард. ки? падарам Наимҷони Сайдалӣ. ҳамаша таъмин кард. ва вақте либосҳои нав харидед? либосҳои нав дига хирсан шидам. гитараи нав гирифтам. он гитаре ки пеш доштед, он гитараро ки харида буд ба шумо? ура я холам Америка, бибима. холаи шумо дар Америка аст? не, хе холам нест, бибима додарша, духтаршам хел. ман хола мегӯям. додарша. кӯшиш мекунам ки дарк кунам. бисёр мара ёрдам кард. вақте ман 8 март консерт мондам, беҳад ёрдами зиёд кард. якум гитарро ҳамон нафар харид. номашон чӣ? латофат. латофат агар ин замон моро мебинанд, сипос бар шумо. яъне шахси асосӣ дар рушди Шердилҷон шумо ҳастед, яке аз аввалин нафароне ки дастгирӣ кардед ва баъдан боз Наимҷони Сайдалӣ. сипос Наимҷон, агар ин замон моро мебинед. сипос ба биби ёдгор мегӯям ман. ва воқеан ин гуна бибиҳо каманд. аслан бибиҳо парво надоранд, аксари аз бибиҳо, лекин биби ёдгорро бубинед ки бархилофи неву нестони тағои Шердил гуфтааст на чӣ қадар харҷе ки Шердил дорад ман бар уҳда мегирам ва Шердилро мебарам ба Душанбе. ва бубинед як бибии нозанин, аслан образи бибиҳо ва занҳои солманди тоҷикро тасаввур кунед, докаро каҷ мебанданд.
دستی نبیره رو میگیرند و استوارانه به پیش قدم میزنند و میروند. این یک ابرازی عجیبی است. من میخواهم که در برنامه‌های آینده ما بیبی یادگار رو ببینیم. شما چی؟ من فکر میکنم شما هم میخواهید این چیز رو. چرا بیبی رو دعوت نکنیم به برنامه نگفته ها؟ نصیب باشه ولی کسل هم بیبی چیکار کردن؟ وقتی امی ما در اینجا بودم اکه با ما را گفت که یک قبچه خیرما رو میکنم. همچین گفت که یک قبچه خیرما رو میکنم. وقتی امی بازینا پایم میبره طوری امو خیرما را گرفتنی که انو واسهش میگه که بیبی و شوخه بکش میگه خیمه کنه میغلطه بیبی لط خوردند؟ پشت کسته. خبرگیری رفتید؟ ولی ما 3 بار 4 بار خبرگیری رفتم. خوب شدند؟ خوب شده سکه. آها. نصیب باشه شده سه خوب. هم خونه ده خوب است. خوب که شد دعوت میکنید به برنامه نگفته ها بیایند؟ نصیب. یک جایه؟ بله. خیلی خوب. حالا زندگی چی طور است؟ حالا زندگی شکرانه خدا با پدرم نعیم جان سیدعلی امی ما تا اینجا آخش وقت. یک سرود میخونیم؟ بلهش میخونیم. من هم جانی من فدای مادر شدم از سیمای مادر میکنم بس تمنا سجده پیش پای مادر میکنم بس تمنا سجده پیش پای مادر. اولی براو. باز یک ترانه دیگر داشتید درباره پدر. بله. درباره مادر خواندید، درباره پدر نخواندید. پدرها میرنجند. میخوانم برای پدر. پدر یعنی گرمی یک خانه، پدر یعنی شونه مردانه، پدر یعنی عشق پنهانی، پدر یعنی قلب بارانی، هزار غم پشت لبخنده چه کردی با قلب فرزندم. گذشتی از خودت تا جان بگیرم، من برای خستگی هایت بمیرم. دورت بگردم درمان دردم، آخر تو تک یگامی. انگار 1000 سال آدم با من وقتی با همی. درمان دردم دورت بگردم، آخر تو قبلگامی. انگار 1000 سال آدم با من وقتی با همی، وقتی با همی. وقتی با همی. آفرین. سلامت باشه. شیردل جان، کنسرت چه خیلی گذشت؟ شما اولین بار روی صحنه آمد، اولین بار به دوشنبه آمدید. این شهر زیبا رو دیدید و بعد اولین بار به روی صحنه کلام بر اومدید، قدم موندید. چگونه گذشت کنسرت؟ درباره کنسرت نقل کنید. کنسرت زور گذشت. یا راست دیگه ما یکم بار وقتی برآمد کم سرودی مادر خوندن دیدم، دلم در ترس بود. یکم بار روی صحنه برآمدم، وقتی دیگه سرودم خوندم دیگه نه ترس دلم برد. ترس گم شد. وقتی برآمدن ترس بود الکی. وقتی برآمدن ترس بود تمام. پای‌ها میلرزیدند؟ نه پای‌ها میلرزند، دلم چون خیلی شد. چه خیلی شد؟ سخن داشتم، سخن کم خیلی دیگه زور گذشت. کدوم ترانه رو یکون سرایدید؟ ما ترانه دویت سرایدم. با نعیم جان؟ بله. آها، دویت سرایدید. بله. کدوم ترانه بودین؟ چگونه صدا میدید؟ یک پارچه‌اش رو میتونیم بخونیم؟ یک پارچه‌اش رو؟
آچه گیرم با دو چشمی سردی دومه از آبهای به آچه گیرم فهمی دومه به آچه مگن یتیمی پشتی دار ای آچه من از تقدیر و قسمت دیدومه به آچه گیرم با دو چشمی سردی دومه از آبهای به آچه گیرم فهمیدومه به آچه مگن یتیمی پشتی دار ای آچه من از تقدیر و قسمت دیدومه. به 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 به. من درباره کنسرت میخواهم بپرسم. آدمان زیاد بودند؟ بله خیلی آدم قرصک زدن؟ او قرصک زدن. ما یکم اتاج دیم اتاج پر بود. آها. شیردیل گفتند؟ بله شیردیل گفتند. هم سیمفون هم بلیت به پول داده بودم هم مجدر ما کامیرا کن او از هم سیمفونی شهر دوشنبه یا هم سیمفونی کفترخانه؟ هم سیمفونی شهر دوشنبه. آها. هم سیمفونی کفترخانگی نمی‌آمدند؟ نه و شرایط ندارن بیان. شرایط ندارن. پس میتونیم سلام بگوییم با رفیقان کفترخانگیت؟ بله. با کی میتونیم سلام بگوییم از رفیقان کفترخانگی؟ جمعخان، اهل دین، شادمان، سلامت باشین، زنده باشین. میخواستم بپرسم که الکی سویا دست افتوگراف دادید با کسی؟ چه خلقه؟ مثلا مخلصان میان میگویند که چند نفر شیردیل افتوگراف سویا دست بمونده روی این ورق. امضا. بله. موندگیم چند افسین مونده. نه که روز کنسرت ندادگیم امضا. نه اومدند؟ چه من یکم باره برامد که حساب ندیدم. چگونه بود است مثلا در صحنه کلام برآمد کردن؟ در صحنه کلام برآمد کردن دشوار است یا آسان؟ آسان است. آسان. من وقتی برآمدم بعدم خوندن فقط شکرونه کردم. شاید برای بسیاری ها دشوار باشد ولی برای شما آسان است چون که شما هنر دارید و هنگام نشان دادن هنر، هنگام خروج کردن هنر شما خود را خوشبخت حس میکنید و این آسان است. حتی شعرنویسی آسان است برای من. بسیاری میگویند که من خونی دل میخورم شعر مینویسم. من خونی دل نمیخورم، با کیف مینویسم شعر رو. و من چی میخواستم بگویم؟ نقشه ها چگونه اند؟ با پدر یعنی با نعیم جانی سیدعلی درباره آینده مصلحت میکنید؟ بله. چی میگوید؟ من آرزو دارم که تا به یک جای را رسیدن، به یک کلاه را رسیدن، پدرم فقط میگه که تا یک جای را رسیدن باید من تو را دستگیری کنم. بعد اون طرفش اختیاری خودت؟ بله. و نقشه شما چیست رود و مشهور شوید، نامدار شوید و فراموش کنید نعیم جان رو؟ نقشه ما همیه که تا وقتی هستم با پدر میمونم. فراموش نمیکنید؟ نه. این قدر دستگیری که پدرم دما صرف کرد اینا ممکن پدر خودم نکنم. به هر حال به همشون سپاس میگوییم. سپاس به پدر خودتون که سبب تولد شدن شما شد. همراه مادرتون. کینه نمیگیریم؟ بله. کینه هیچ وقت نمیگیریم. میدونید به چی خاطر؟ وقتی که ما از نفر کینه میگیریم درون خود رو، دل خود رو زهرآلود میکنیم، دل خود رو غلیظ میکنیم، دل خود رو سیاه میکنیم. برای همین آدم باید دلش رو، درونش رو تازه نگاه بدارد. و شاید سوالی ماند که من پیشکش نکردم، شاید چیزی گفتن میخواستید که من نتوانستم بفهمم. هست سخنی که باید بگویید؟ نه من چیزی داشتم در دلم گفتید. برنامه پسند آمد به شما؟ خیلی برنامه خوب، سوال‌هاشان خوب. ما پسند آمد. وقت همه چیز را جابجا میگذارد و نشان میدهد. آنهایی که این زمان نعیم جان رو طعنه میزنند که از هنر شیردیل استفاده میکند یا اینکه شیردیل رو سرزنش میکند، همه آنها آینده خواهند دید که چی میشود روز و روزگاری شیردیل و روز و روزگاری نعیم جان. یعنی وقت همه رو جابجا میگذارد. وقت چی بودن انسان ها رو نشان میدهد و من مطمئنم که باز بعد چند، شاید بعد 5 سال، شاید بعد 10 سال یا اینکه 20 سال اگر عمر باقی باشد باز یک برنامه دیگر تهیه میکنیم. اون زمانی که شیردیل الکی جوانمرد 20-22 ساله است و میگوید که منطق زندگی چیست، مضمون زندگی چیست و چگونه باید
به قدر زندگی رسید. سپاس میگوییم و خداحافظی میکنیم. خیر.